آہدے السلام علی الرضیع الصغیر، السلام علی العلی الکبیر۔ اصغر تے سلام، اکبر تے سلام، شہدائے کربلا تے سلام۔ آہدے سلام حسین ݙاݙا تیری قبر دے مجاور تے۔ فرمیندن سلام انہاں مخدرات عصمت تے جنہیں کوں بے ردا پھرایا ڳیا۔ تھوڑا جیہا تذکرہ کرݨا چاہنداں حسن دا یتیم قاسم۔ اے کربلا دی بڑی وݙی قربانی ہئی۔ مولا پچھے موت کوں کیا سمجھدی؟ آہدے مولا تہاݙے تے قربان ہووݨا احلیٰ من العسل، ماکھی توں زیادہ مٹھا ہے۔ 10ویں دی رات شبیر خیام دے پاسے ٹرن، نظارہ کیتے نے۔ ذکر العباس والا لکھدے ہک خیمے چوں ترائے آوازاں پئیاں آندیاں۔ عباس دی آواز، اکبر دی آواز، قاسم دی آواز۔ اے جملہ وݙا قیامت دا ای، گوش تے دل دا میں ذمہ دار ہاں۔ غریب بݨ تے ٻہیں متاں تیرے نال سجاد آیا ٻیٹھا ہووے، مستورات اچ نبی دی دھی آئی ٻیٹھی ہووے، نبی دی دھی کوں مکاݨ ݙے جو کربلا اچ تیݙا وݙا نقصان ہے۔ علی اکبر فرمیندن، کل پہلے میں شہید تھیساں، چاچا، توں ہئیں میݙے بابے دی کمر دا زور، تیݙے ونڄݨ نال میݙے بابے دی کمر ترٹ ویسی۔ فرمیندن، نہیں، پہلے میں ویساں، توں ہئیں میݙے حسین دی اکھیں دا نور، تیݙے ونڄݨ نال حسین دی اکھیں دا نور ختم تھی ویسی۔ ہک تریجھی آواز آئی ہے، شبیر تڑپ ڳئے۔ کون آئی؟ حسن دا یتیم قاسم۔ آہدے بہتر ہے نہ اکبر ونڄے، نہ چاچا عباس ونڄے۔ کیوں؟ ہک دے ونڄݨ نال نور ختم تھیندے، ٻئے دے ونڄݨ نال کمر ٹوٹدی ہے۔ بہتر ہے پہلے میں ونڄاں۔ کیوں؟ میں ہاں یتیم، میری ماں ہے بیوہ، میݙا بابا ہے مدینے، میݙے ونڄݨ نال نہ کہیں دی کمر ترٹسی۔ کیا پیا سݨدی، کیا پیا سݨدی؟ نہ کہیں دی اکھیں دا نور ختم ہوسی۔ شبیر تڑپ کے خیمے چ آئے، بھتریجے کوں ڳل لائس، پیار کیتس، فرمیندے نے ایہو جیہاں جھکیاں ڳالھیں کیوں کریندی؟ 10ویں دا ݙینہہ ابھریا ہے۔ قاسم دی ماں دی آواز آئی ہے، اکبر دی لاش آ ڳئی ہے، اڄاں تئیں توں جیندا ہیں؟ آہدے وینا اوݙے چاچا اجازت نہیں ݙیندا۔ خیمے توں نئیں ٻہݨ ݙیندی، ݙسا میں کیݙاں ونڄݨا ہے؟ کائنات دی ہیں توں وݙے مصائب کوئی نہیں ہوندے۔ وݙا سخت جملہ ہئی۔ قاسم دی ماں دا عجیب مقدر ہئی۔ مدینے چ حسن دے جگر دے ٹکڑے ݙٹھے نے، ہݨ کربلا چ پتر دی لاش دے ٹکڑے ݙیکھسی۔ واہ واہ، واہ واہ، کربلا بݨ ڳئی ہے۔ جملہ بڑا۔ آ چاچا فرمایا اجازت نہیں ݙیندا۔ خیال ہے جݙاں بابا ٹریا، بابے ہک تعویذ ݙتا ہا۔ تعویذ کھولیس، حسین کوں ݙکھائے۔ او تعویذ نہ ہا، حسن دا خط حسین دے ناں۔ کربلا دے میدان اچ میں نہ ہوساں، میݙے طرفوں قاسم کوں قبول کریں۔ حسین اتنا رنا، شبیر غش کر ڳیا۔ قاسم کربلا دا او شہید ہے، 13 سال، جہاد واجب کوئی نہ ہا، لیکن جذبہ وݙے جوانیں وانگوں ہئی۔ واعظین بیان کریندن، حسین دی فوج دا او سپاہی ہے جیکوں چا کے شبیر گھوڑے تے ٻلھا۔ واہ واہ، واہ واہ۔ کربلا دے میدان وچ جنگ کیتی اس۔ ایران عراق دے واعظین بیان کریندن، بڑے اردکشامی، بڑے بڑے لوگیں کوں مارے۔ آہدن، قاسم، توں جنگ پیا کریندیں، پچھوں تیݙے خیمے کوں بھا لڳ ڳئی ہے۔ پچھوں ݙٹھا سی نہ، دکھ نال وار کیتے سی، توں زمین تے آئے۔ میں آکھے، تیں بڑی بے غوری نال سݨے۔ زین تے آ قاسم آ، جݙاں لتھا اے تقسیم آ ڳئے۔ مشرق دے گھوڑے مغرب، مغرب دے گھوڑے مشرق، شمال دے جنوب، جنوب دے شمال، لاش ٹکڑیاں اچ تقسیم ہوئی ہے۔ حسین بڑی تیزی نال آئے۔ شبیر آکھیا، قاسم، ہر پاسے آواز ہے، جی کائنات دا امام۔ میرے والد صاحب پڑھدے ہن، ٻئے علماء وی۔ حسین ݙٹھا ہے، ہک نقاب پوش جوان حسین نال لاش کٹھی ودا کریندا ہے۔ آہدا، میں مشکور ہاں، میری غربت تے احسان کیتے ای۔ آکھے، کیوں شکر ادا کریندیں؟ نی وی سنڄاتا میں تیرا بھرا حسن ہاں۔ ماتم کرنا پئی، تیرے مذہب وچ ماتم جائز ہے۔ ہݨ تاں میرے یتیم تے راضی ہے۔ شبیر کیا کیتے؟ ٹکڑے چݨے۔ لاش دے ٹکڑے چݨ تے شبیر ڳنڈھڑی بݨائی ہے۔ حسین دے واسطے وݙا اوکھا مرحلہ۔ خیام دو ولے، جئیں شہید دی ماں آفتاش آوے آکھیا، اوندی ماں کوں سݙو۔ کیویں قاسم دی لاش دے ٹکڑے ماں کوں ݙکھاوے۔ آہدن، میرے درد ونڈاوݨ آلی بھیݨ زینب کوں سݙو۔ قاسم دی لاش تے ماں آئی ہے۔ بی بی آکھے، یا عماد شیبتی، او میرے چٹے والیں دا سہارا۔ میرے والد سے میں لگ دفعہ کہا، میرے چٹے والیں دا سہارا۔ ماں کربلا دے جنگل وچ رل ڳئی ہے۔ ݙس وو پتر، میں کیݙے ونڄاں؟ اڄے شرم کیتی ٻیٹھی۔ ماں رل ڳئی ہے۔ ہک ٹکڑا چائے، بوسہ گھدا ہے، ہاں نال لائے، رکھ چھوڑے۔ ݙوجھا ٹکڑا چائے، بوسہ گھدا ہے، ہاں نال لائے، رکھ چھوڑے۔ بی بی زینب پچھدی ہے، بھرڄائی کیا ٻیٹھی کریندی؟ آہدی، میں ݙیہدی پئی ہاں، میکوں پتر دا رخسار نہیں لبھدا۔ ایندا خوش دل ہے۔ اور میں پتر دے رخسار تے بوسہ گھناں، او جیندی لاش اتنے ٹکڑیاں اچ تقسیم ہے۔ واہ واہ، واہ واہ۔ حسین قاسم دی لاش کوں چاتے، کربلا دے میدان چ گھن آئے۔ ہک پاسے اکبر دی لاش ہے، ہک پاسے قاسم دی لاش ہے، درمیان اچ کربلا دا غریب ہے۔ حسین دی آواز آئی ہے، واہ غربتا۔